اے گورنمنٹ بوائز ہائی اسکول مامدرین ولیج گوارگو ءِ اسکول ءِ موجودہ بلڈنگ ایں کہ ادے مردماں وتی مدد ءَ وت اور گوں ٹیچرانی تعاون، گوں اسٹوڈنٹانی تعاون ءَ وتی مدد ءَ وت کلاس بنائینتا، آ ہم بلوچی کڈک کہ یعنی اے باعث شرم مقامے کہ اے جدید دور ءِ تہا جدید طرز تعلیم رائج ایں دنیا ءِ تہا اگاں بچارے، اور مرچی اما تنی وہدی یعنی ہما سنگ ءِ زمانگ ءِ زندگی گوازینگ ءَ ایں کہ دنیا ءِ تہا وہدے کہ انسان آتکگ انت، آ شیلٹر لیس بوتگ انت۔ آیاں چہ درچ و داراں چہ پہ وتا ساہگ جوڑ کرتگ و وتی زندگی ءَ را دیما تیلانک داتگ کہ انونیں دور ءِ تہا کہ 21ویں صدی اور ماڈرن دور ءِ تہا تنی وہدی ادے مردم، ادے گونڈو ہما کڈکانی تہا وانگا انت و وتی تعلیم ءِ عمل ءَ را مزید دیما برگا انت۔ چونکہ گوستگیں سال 2023 ءَ وہدے کہ مالی بجٹ پیش بوتگ ات، آ مالی بجٹ ءِ تہا گورنمنٹ ءِ نیمگ ءَ چہ پی ایس ڈی پی ءِ تہا مزید ایڈیشنل کمرہ مان کنگ بوتگ ات اور لہذا چونکہ انوں 2024 ءِ مالی بجٹ کہ انوں پیش بوتگ اور اے گپ اشکنگ ءَ بھی آیگا انت اور میڈیا، سوشل میڈیا ءِ تہا بھی اتکگ ات کہ پنجگور ءِ تہا بازیں پروجیکٹ کہ کینسل کنگ بوتگ انت، غالباً 7 ارب ءِ، اور آ پروجیکٹانی تہا گورنمنٹ بوائز ہائی اسکول محمد رحیم ولیج گوارگو کہ چہ کمرہ ہم محروم انت، کڈکانی تہا گونڈو وانگا انت اور آئی ءِ اسکیم کینسل کنگ بوتگ۔ لہذا اے بدقسمتی گوشئے یک افسوز ءِ مقامے۔ نمائندہ ءِ کار ایش انت کہ علاقہ ءِ نمائندگی ءَ کنت اور ایوان بالا ءَ روت، آ اودا علاقہ ءِ آواز بیت، وتی علاقہ ءِ بزگی ءَ بیان کنت۔ من حیران اوں کہ یعنی مئے چونیں نمائندہ ہاں کہ آیاں وتی بزگی معلوم نہ انت کہ آئی علاقہ ءِ تہا انچیں اسکول است کہ آ اسکول چہ کمرہ ہم محروم انت۔ اور آ مطلب ایش انت کہ اب ٹیچر وتی جاگہ آں، تنی وہدی گونڈوآناں نندگ ءِ واستہ ساہگ نے۔ ادے یعنی اے علاقہ ءِ مردمانی مہربانی انت، ہما طالبانی اور ہما ٹیچرانی کہ آیاں اے چیز ءَ را وتی درد مارتگ و مطلب ایش انت کہ وتی مدد ءَ وت کڈک بنائینتگ۔ اے اسکول ءِ گونڈوانی اے مطلب ویڈیو کہ اے کلاس ءِ تہا نشتگ انت، حالانکہ کچی ءِ کلاس انت، کچی ءِ کلاس دو سیکشن ءَ مطلب چینج کنگ بوتہ کہ دو سیکشن ءِ تہا برگ بوتہ، چیا کہ اے کڈکانی تہا جاگہ نہ بوتگ۔ یعنی اے اسکول ءِ تعداد غالباً 150 طالب ءِ سرا مشتمل انت اور تنی وہدی تک کمرہ ءَ چہ محروم انت۔ لہذا من اے ویڈیو توسط ءَ حکام بالا کہ استاں، صاحب اقتدار، صاحب اختیار کہ آیانی دستا پاور است، اختیار است کہ انونی کہ اے عمل بوتگ، چہ عمل ءِ وجہ چہ مئے اسکیم، مطلب ایشی اسکول ءَ کینسل کنگ بوتگ۔ لہذا من اے ویڈیو توسط ءَ آیاں پیغام یا میسج دیگ لوٹیں کہ لہذا اے اسکول ءَ را بلڈنگ ءِ اشد ضرورت انت۔ تنیگسی پاکستان ءَ را آزاد بوگ تک غالباً 77 ایئرز بیت تقریباً۔ تنی وہدی تک ہر یک انسانی بنیادی سہولت ایش انت کہ آئی حق ایش انت کہ آرا تعلیم، صحت، روڈ، بجلی، آپ دئیگ بہ بی۔ آ وتی جاگہ انت کہ تنی وہدی نہ مارا روڈے ہست، نہ مئے کرا بجلی ہست۔ آ وتی جاگہ انت، بجلی بی یا نہ بی، کم از کم یک قومے ءِ ترقی ءِ دارومدار تعلیم ءِ سرا انت۔ اگر کسے اگر لوٹی قومے دیما بروت، آرا تعلیم دئیگ بہ بیت۔ لہذا نوں مئے واسطہ ہم یکیں دروازگ پش کپتا، اے تعلیم ءِ دروازگ بند کنگ مہ بیت اور اے اسکول ءِ کہ اسکیم کینسل کنگ بوتا، دوبارہ بحال کنگ بیت۔ ما ہمے امید داشتگ ات کہ اے بجٹ ءِ تہا مئے واسطہ بوت کم بی ایچ یو مان کنگ بیت، حالانکہ پہ یک کسانکیں بیماری ءَ، یک تپے ءَ، یک کلگے ءَ، ملیریا شکل ءَ مارا ادا مطلب دور ءَ تہ سفر کنگ، 60 کلومیٹر پنجگور ءَ ریک کپی، چیا کہ مئے علاقہ بنیادی بیسک ہیلتھ یونٹ ءَ چہ محروم ایں۔ لہذا حکام بالا دزبندی انت کہ مئے اے بزگی ءِ سرا نوٹس بزوریت اور مئے اے اسکول ءِ اسکیم ءَ را بحال بکنت۔ منت وار۔